جري ما بنا قدموا بنا حل مدافنا ما بنا ينبلي أبي عملي سهد ربا إنك السيمودا ما بنا ينبلي أبي عملي سيتنا يسيحولي حدا نتصور ملأخت أنا وحلفه زدني كم والكاوريتا يزيب زلنو جيجاتات ما مهاري كوني قبهم لحلفت جيجاتات كتمهارو لي كبا حجب كلتا تمغيلا نريان لنا أنا جيت أشودو ناي دبرس يندو زنبهال مقم معات نهزب تقراي زغلو أبسقامن شقرنا اتيا من إسياتو أهليقا تبكر حجغا مليسكا ننهد عداكم توازازيان نريان لنا أزو قوزازايزي نهزب تقراي بزتك أما قدي كتفتحو إلى واي أنا أقول لك زي أقول نهزب تقراينا هزب تقراي مسلو بسرعات إثيوبيا اندحر زقهاس كوينو كم تمجمر يا ويانا برتاو ألصق الجمر هزباو حيلتات زقورا أبركتو دحارون هزباو قنبار مسكونا مليسو زقورا أبركتوتات تكعهم يتتمامتا كهون زقبو كونو إخانا منقستي إرترا لذي حجون أو 4 كيلو زلو قلعة نابكال جيجاتات كي وسدا كتنقاط يقبا سلام تغطاتلتي سول ميديا بزوز لكم وسلامكم يبزاح خندقس كنتس إيرتراونت كور مننتاين رسعتهم سابسكرايب زي غوركم سابسكرايب تغوركم وخا لايك بمقبارنا كل الغبات عشر كتلون دا تلابهو دهري ناي سنة بباوي أول سعيد ملغت زم حلالفو أب دياسفورا طرح زي كونس بحلفي أب تقراي عبي أزارا بقداي كوينو حزب تقراي كأ نزي أول سعيد زبولو دارقا هميتي بهانغوفا يتقبل وزلو اتي بوليتيكا نوتي أب تقراي كاد تصنحي أب نايجيتاچو ردا خمقون أب ناي دبرتين بحلفي أب لعلي حزب تقراي دبنا خوينات أنتاتيو كمقون عزوان كبان كقاتمناي كامبال حزب تقراي أب عددا سدتين كمقون شقراران لوم دو خوينات خفت صباح دو يخفت انداته بحاله أب تقراي دبنا خوينات يخنتاتي تصنحيو ازي بأول حونا سعيد زتفنوغا حزب تقراي كزاربولو خمغا حزب تقراي شقرا برهان كمقون تسفا زهب بمبال قال كبابي راما كباب راما أخيبا تخايدو نيرو بزعبا زي هلو كنتات أملكيتم حانتي سبيتي استزاربوتو زربالو ناباهم كبولي خمون دارقا سلسو سومون كوينولو أب تقراي ندار زبهالي اللن حوحات كوينات كقبري حاسب سلوزولو كامبال ود بشاشا ندادي ناب تقراي زاعتو تقاريتو حزب خاء متحان كمون استفلالي نقرات من قسقاسات تقديبو بحلفي اتي ناي متحان قال زقبر نقرات اسبيزاتات بخبابي راما خمون ناب زحالفو اوانون بخبابي ناي زالانبسا سنعافه حزبي خاب إرترا شميتو يملس كم زولو خمون اتي ابدوبات زولو تزامد السلام كابتي اب ماخل تقراي زولو تزامد السلام اتي ابدوبات تقراين إرتران زولو حزبي اب صبو كنتات كم زولو اب استفلالي اغاطاميتات كنسمعون صنحينا نالنا تسفا زهبيو بزغاطامي اتوم نهزب تقراي كدميوا نهزب تقراي اب عددا خويناتن ورو خويناتن كم برو زدلي حيلتات منيو قدمي حزنيا زلنا مدب قدم مخادنا بحصر زبله نعنا نيرتراويان كم خا نتغارو ازي زغدس كنستوعللو زلنا مني صلاي بحصر زبله ميكرايا زتزاربو زربالمو ناو خبلكو كمسرتلو زدليو سرعه لو تخغورو يوم زول قمت سلو زلا اب خلتنا طورنت خفت يحد بحد حزي جمر الله يكون عندي حزي ابي احمد ميزاني زلزل نمن يوم كتشت قدمي زلزل يكون عندي وين حوحات نقدم نيوتراليز خغبرا كخل لو نيرترا خوغن تخوين وين ارترا نحوحات باي باس جيو وين ود ورده سيخون حد بابيت بمصابيلو تدي فوغن اي ثينك حوحات غورا يزول نتل نحوحات كايدا من بت غير خمسنا يشلي نغير مثلا سو من يواصني او سلطان تقصل تخوينا ابي بارياون كتخون
أب سلطان زقصلا أنت خوينو نحساس بارياون كتخويا سلازي منيو زحشة ميزان إياك توسد أبي كأمنا سلازي كألي أحزن أفتي زي طفاء ويدما زفلاء شعبية تخيد زل سلازي أبي يذر ويك تقم تناي تقرأي حايلين دحرو قولنا خسال خوينو نقرأ خوب مسي خوينو ندحر ناي تقرأي حايلي رزيست غيرنا بشعبية زخيد خوينو تاي شعبية كحدراي ويكسنا حاي بوسبوند خقباي أب تقرأي زل حايلين إنه عرس بموداء يخون بعلون إيداتيو بمتفاق نيوترالايز خقوري زل منتي زلني زي نتقرأي تفاقاتي بطعم حادقين زل وبحتر زبالة انتا يزبللو ميكرايا كاندي تسلافي مسوعال دبرتين زي كونه مسوعال جيتاچو ردا مسوعال صادقان كوينو ابغوني ابي تسلفو حزب تግራይ ንኸጽነት ተዓጢቑ ዘሎ ሓደ ኮይኑ ዋላ ዝ ትሪዎ ደለኹም ቴድ ፕረስውን ካብቶም ትማሊ ትግራይ ትዕወት እንዳበለ ብደም ትግራዋይ አስመራ ስልጣን ክሕዝ ዝማጣጠር ዝነበረ ከም ምዃኑ መጠን ንህዝብ ትግራይ ሎሚ ኸዲዖሞ ንህዝብ ትግራይ ጠሊሞሞ ኣብ ጎኒ አቢ ብምባል ነቲ ናይ ሓይሊ TDF ዘሎ ኣብ ትግራይ ከመይ ጌርካ ኣብ ትሕቲ ናይ ፌደራል ሰራዊት ኢቲኻ ናብ ኤርትራ ንምህራን እቲ ናይ አቢ ውጥን ከመይ ጌርካ ነቲ ናይ TDF ሓይሊ ኣብ ትግራይ ዘሎ ሰራዊት ሰላም ንኽገብር ዕጥቁ ፈቲሑ ከምኡውን ህዝቢ ትግራይ ከምቲ ዝብሎ ዝምነዮ እቲ ምዕራብ ትግራይ ዲ ከምኡ ከዓ በዓል ወልቃይ ዲ በዓል ሕሞራ ኣብ ኢዱ ክመጽእ ዘይኮነስ እንታይ ዳ ኣጀንዳ ናይ አቢ እንድሕር ዳ ተኻኢሉ ነቲ ናይ TDF ሓይሊ ኣብ ትሕቲ ፌደራል ጌርካ ናብ ኤርትራ ምምጻእ እቲ ኩናት ከኣበይ ክካየድ እንድሕር ዳ ኢልና ኣብ ትግራይ ክካየድ ኣብ ኤርትራ ይኮነን ክካየድ በዚ ኩናት እዚ ከተሃሳይ መኒ ህዝቢ ትግራይ እንድሕር ዝኮነሉ ተዘይኪኢሉ ኸ ነዚ ነገራት እዚ ኣብ ዝተናውሕ ግዜ ህዝቢ ትግራይ ነንሕዱ ክባላላዕ ተባላልዑ ከዓ ባዕሉ ድሓር ኣብ መጠረሻ ምስተዳኸመ እቲ ኣብ ትግራይ ዘሎ ሓይሊ ምስተዳኸመ እቲ ናይ ፌደራል ንኸኣቱ ሕጂ ታደሰ ወረደዶ ገለ እንዳበለ ኣዲስ አበባ ተመለስ ኣዲ መቐለ ኺድ ገለ እንዳበሎ ዝግበር ዘሎ ምሽብሻብ ከመይ ጌርካ ምስ ኤርትራ ትራኸቡ ኢኹም እሞ ነቶም ዝራኸቡ ከዓ ይሕሊፍካ ክትበኒኻ ንዓኻ ፕሬዝደንት ክገብረካ ድሕሪ ፕሬዝደንት ብምግባርካ ከዓ ከመይ ጌርና ብሓንሳብ ንሰርሕ ነቲ ናይ TDF ሓይሊ ንገሊኦም ብሮቶም ከም ድወርዱ ጌርና ድሓር ብሮቶም ከም ዳዓጥቁ ጌርካ ናብ ኤርትራ ንምምጻእ ይትዕላማ ሕጂ ህዝቢ ትግራይ ክልተ ምርጫ እየን ዘለዋኻ ወይ ሓዊ ምረጽ ወይ ከዓ ሰላም ምረጽ እቲ ሰላማዊ ተገዲዱ ከምኡውን ኣብ ዝተፈላለዩ ኣጋጣሚታት ኣብ ታሪኹ ክውረር ክዝመት ክዕመጽ ዝነበረ ህዝብ እንድሕር ዳ ሃሊ ኮይኑ ብታ ቀርና ኣፍሪካ ህዝቢ ኤርትራ ሚክራያ ብሕፅር ዝበለ እዚኣ መልእኽቲ ንህዝቢ ትግራይ ኣመሓላሊፉሉ ኣብዚ ሕጂ እዋን ኣብ ዶባት ኤርትራን ትግራይን ዘሎ ህዝቢ ከመይ ይነብር ኣሎ ሰላም ከም ዘሎ ይነግሩና እዮም ማለት ኩሉ ነገር ከዓ ስታይ ክትገብሮ ይትኽእልን ስርቅ የለን ዓመፅ የለን ገዛ ከፊትካ ይሓደርካ ውዒልካ ዝነኽ ኣይብላን ሽፍታ የለን ሙሉ ሰላም ኣለዎ ግን ቅሳነ ነመስግነኩ زحونا زاد كان زبال ودي تلميني إن أفتي مرز أو زاتوه تلمينو بمركو تتحيزو تري لمسيد ما شعوه أبزي أستزاربا أبزا تأكبنا على أستزاربا شعول في التنيرة بيت مخر خلل تقرأي كفرس الله ويلو كينا فقانو ونحنا ما ينفرسون هزو تقرأي زمارس أبعالو تقرأي يفرسوني يلو ملسة وهايو أي خونا يفرسن توهايلو بفتصم كاونسل كوميتين تزي قيمو بيت مخر خلل تقرأي كقصل يولوني لنا مزام الدراج ديا فمات لما أو حتى ملو كزعتو زي كونس أو كبري هزو تقرأي زي وعلو كيوم أو كبري هزو تقرأي أو حزن هزو تقرأي أو نايسو أتمرد زي وعلو سواتيا تمتالي مموزلو انتزوي اوكي ابدي تغاتاتلتي سول ميديا كاوشت تግራይ كومون ናብ ዲያስፖራ ትነብሩ ተጋሩ ንዚ ጉዳይ ዚ ብዕቱብ ተረዲእኩም ትማለት ማሊ ሰራዊት ኤርትራ በዲልና ሰራዊት ኤርትራ ዓሚጽና እንዳቦልኩም ለይትን መዓልትን ፖለቲካ አጀንዳ ተዋሂብኩም ከም በዓል አሉላ ሰሎሞን ሕጂ አምንታ ያለው እንደሕርዳ ኢልና ምስቲ ቀንዲ ጸላይኹም ዝኾነ ወድ በሻሻ ዓጢቆም በዓል አሉላ ሰሎሞን ኢትዮጵያ ትዕወት
ወድ በሻሻ ይዕወት ኣብ ምባል ተጸሚዶም ይርከቡ ኣለዉ ከምዚ ቪድዮ ትግራዋይ ከምጻልና ዝኽእል ሰብ ኣሎ ዶ ንዓኻትኩም ዝጨፍጨፍኩም ዝረገጽኩም ዝቆተልኩም እንድሕር ዳ ሃልዮም ኮይኖም ናይ ፌደራል ሰራዊት እዮም ናይ ፌደራል ሰራዊት ከምዚ ትግራዋይ ከምጻልና ዝኽእል ኣሎ ዶ ቪድዮ ሰራዊት ኤርትራ ከምዚ ገይሩ ንህዝቢ ትግራይ እንዳካላበቶ እምበሺ ሰራዊት ኤርትራ ከምቲ ወዲ ራያ ዝበሎ ሰራዊት ኤርትራ ቴሌፎን የደውለና ነይሩ ሰራዊት ኤርትራ መግቢ ይህበና ነይሩ ሰራዊት ኤርትራ ይሕግዘና ነይሩ እምበሺ ንቶም ናይ ፌደራል ሰራዊት ንዓና ከሃርሙና ክጭፍልቁና ክመፁ ከለዉ ሰራዊት ኤርትራ የጋላግለና ነይሩ ክብል ወዲ ራያ ቅድሚ ሕጂ ምስክርነት ዝሃቦ ነይሩ ማለት እዩ እስከ ረአይዎ من يخمز زجبركم يرتجار رأيوه. ريوالهم نفيدرال أب مريت تجرم إتاو مالت تعجّخت صبيكم تخيل ريهم ما يهون صبوا جيركم كمزي فيديو ناي سراويت إرترا توم تيتقول اليوم إذا ناي فيدرال سراويت كم يجيرون توم سيفيل تجارو كم يجبرهم كم زنبرو كمون كان محجي جتا شوردا زلقهم ويكا توم جونوسايد كمون بوجوبو أبكشة أتيوم نتجارو بوجوبو ندات نفهم زر فيديو نعاتهم يلغيقوه فدرال بوليس خلنا صحيح خلصوا خذوا هالكلتون حق تزاروا حق تزاروا حق تزاروا كيف عندي هاي عندي زنت نايل ما تاكا داينا شو وصلتوا عطى زبد زبد زرب وتقدر بوليس وتقدر شيء نور جبار حرسك أيكون تزاربيك أمارني أشرا واه بتعمي طعم وين واه سراويت إيرترا رأيوه مالتي أقدم أبيلت ناي فيدرال قبل على حزب تجري زجبرو زنبرة بفيديو ريهم لهم كمقا بقال مسكرنا تجراويتي بزعبا سراويت إيرترا زقات أما نجارات يا تقل الزلا طعم تخين جورو لمن هذا قعدوا منا تعمل طعم وين طعم تخين جورو لمن هذا قعدوا منا تعمل فتايلو زما خلتي ناس يومنا هو كبير برات لازم ورا من بقى ينوري كان يتاغزاوس نا يعمل اخي فريفو كاو نغو حامس تغرينيا يناغور لودو احنا طلع ورد امحاري بيچا ينينا نلنا تغرينيا يناغورو ما واي بقى سراويت نيو تولي حيلنا مالتي لا نوعدنا بغزا بنا منام ستخور فتفت مثلا والحاو بيني ازغورني حيزيا خيد نعناي فلي حيد ازم تغادتي جران وضح لنا تقرنيا سلزارو لو بقى تشويده كون كيدنا انجرانا منام اذا حزنا لهم خيدنا واو طبق كان صافي طعم ويننا طعم تخين غورو لهم هذا قعدوا منا تعمنا فتايلو زما خلتي ناس يومنا كفل حمش ريقه حمش ريقه غفل اول غنا مرز قال جينا لكن خم بدي كاكو في ناس تبينا نحر حمش ريقه بلي طب ولا غني لنا قليل من فازر مجمع ما زر قداني فازر ما برخاي برخاني فازر ما برخاي اني له كاف تماميتهم كلهم ما تخين من حد تايدي نيرو من الشعب نمت انا يو طول على زين شعبي اغفن اليوم ناخذ طول على وما حزم استوات ان شافيتني برخه مثلا بقى ودياو نمتني له بقى يا مخانم كاوله زال خنتني فحصن في صريحه حمد القروانيو اساسي كلا راسنا شعبي الانجريا الانجر ورثنا هنا لغيرهم مانيو تريو لهم لكي وتهدراوي اب زخونه بوتا خيدو كاب حزبي ወይ ከዓ ካብ ዝኾነ ነገራት ኣይምንዝዕኒ ኣይምንጥልኒ እዛ ሰብ እዚኣ ግን ሰራዊት ናይ ትግራይ መሲልዋ ከይዳ መግቢ ሒዛታ ከይዳቶ ጣዕሚ ኢሎማ ነቲ መግቢ ጥዒማቶ ማይ ስተይ ኢሎማ ሰትያቶ 5 ደቂቕ ኮፍ ኢላቡ ይዕልልዋ ይፃወቱ ማለት እዮም በሊዕም ሰትዮም ገለ ማለት እዮም
كم ستريوا دلهم مالتي قتيلاتني عميصاتني صفيعاتني هاريماتني زي بالله حقኛ ታሪክ بعلا كاوشت تግራይ تمسكሮ ዘላ بزعባ حيلታት مكلخال ኤርትራይ لا كلا كلا جيرو منيو حساسي كتفوري ما يتخيل حساسي لذي بقى خدام سينهم تومنا يالجور ومبي بفري مثلا كاو ريها زي صعدا يلبو لك هذا حدا صعدا يلبو زي بقى من ما يفولط انترين لا حزين تابي عريفن هيون عني وهذا نسن قريلنا تاخذ على حرز 5 متين هنقد كم زي اي بحالي احنا لا اساسي وتادرينا شعبي اين يلني كما يلنا ግን ዝኾነ ነገር ተደሊናስ ናብ ገዛኽን ክንመጪና ገዛኽና በይልና ካው ኣና ይኣርዩ ንልና ይቀርባ ኣንያና ቀጣፍያኒ ቆርቆሮ ያይለ እሺ ናይ ኸይን ላ ሕልፍ ይልኻኒ በቃ ንመጪና መን ሽምኹን ዓወት ሰዋ ምልኣት ተፈለግና ብጣዕሚ ክብርን ሞገስን ሓይልታት ምክልኻል ኤርትራ ባዕሉ እቲ ህዝቢ ትግራይ ከምዚ ክምስክር ክትርኢ ከለኻ ብጣዕሚ ደስ ዘብል እዩ ስለምንታይ እቶም ቀንዲ እዞም ኣብ ዲያስፖራ ከም በዓል ኣሉላ ሰሎሙን ንህዝቢ ትግራይ መቀበሊ ወይ ከዓ መውሃቢ ገንዘብ እዮም ጥቆሙሉ ነይሮም ካብ በዓል ኣድጊ ሸዋት ሒዝካ ከም በዓል እዞም ኩሎም ብርጌና ሓመዱ ኣድግና ሓመዱ ትግራይ ትዕወት እንዳበሉ ኣብ ኤርትራ ተወሊዶም ዝዓበይ ተጋሩ ንህዝቢ ትግራይ ብሕልፊ ነቲ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ዘሎ ትግራዋይ ማዕረኽ እንደይ ይንዕቅዎ ማዕረኽ እንደይ ከዓ መዝሓልጢት ንክኸውን ፈሪዶሞ ነይሮም ኣብዚ ሕጂ እዋን ግን ህዝቢ ትግራይ ተረዲእዎ ኩሉ ብሕልፊ እዚ ድሕሪ ናይ ኣወል ስዒድ ኣዛራቢ ኮይኑ ዘሎ ትግራይ እንታይ እቲ ኣዛራቢ ከዓ ናብኡ ከብለኩም እየ ብፅሞና ስምዕዎ ክቡር ሓወይ ኣብዚ ኣንእሽተይ ኣነ ዝርድኣኒ ክገልፀልካ ፈቱ ኣብዚ እዋን እዚ ትግራይ ተጓሳቆይላ ትግራይ ፀኒታ ኣብ ማእኸላይ ሃገር ወይ ኣዲስ ኣበባ ዓድዋ ቪክትሪ ይኽበር ኣሎ ፅቡቅ እንኳዕ ተኸበረ ኣነ ዓድዋ ቪክትሪ ኣብ ልበይ ዘሎ ኣብ ውሽጠይ ዘሎ ኣብቲ ይከበር እሱ ኣገዳሲ ኣይኮነን ነገር ግን ኣብዚኣ ክገልፀልኩም ዝደሊ እንታይ እዩ ንኩለኹም እዚ ኩናት ትግራይ ኩናት ኤርትራ ኩናት ኣምሓራ ኩናት ዓፋር እዚኦም ኣርባዕቲኦም ሰሜናውያን እዮም ሰሜን ኩሉ ግዜ ካብ ጥንትን ጥቅምትን ንሕድሕዱ እንዳተባልዐ እንዳተቃተለ ዝመፀ ህዝቢ እዩ ንኣማኢት ዓመታት ኣነ ስቂለ ካብ መሬት ተስዒ ይኮነን ዛረብ ዘሎ ሕጂ እዚ ኩናት ኣብ ሰሜን ንምንታይ ኣብ ሰሜን ኩሉ ግዜ ብታሪክ ኣብ ሰሜን እዩ ሰሜናውያን ንምንታይ እዮም ንሕድሕዶም ዝጣፍኡ ዘለዉ እንድሕር ኮይኑ ታሪክ መምርማር እዩ ምክንያቱም እቲ ሰሜን ኣንፃር ሰሜን ስለ ዝትስእ ሰሜን ኣንፃር ሰሜንቶም ማእኸላይ ሃገር ዘለዉ እቲ ሎሚ ንትግራይ ዘጓሳቁሉ ዘለዉ ጀነራል ጻድቃን እኮ ሰሜናዊ እዩ ጌታቸው ረዳ ሰሜናዊ እኮ እዩ ስየ ብርሃ እኮ ሰሜናዊ እዩ መለስ ዜናዊ ሰሜናዊ እዩ እዚኦም እዮም ከኣቶም ዋና ናይዚ ኩሉ ፅንተት ሓላፍነት ዝወስዱ እዚኦም እዮም ሕጂ እውን ይወስዱ ኣለዉ እዚ መጀመርያ ክንፈልጦ ለካ ክንብል ክንብል ምንቲ ሕጂ እውን እቲ ኩናት ትሪእዎ ኣለኹም እቲ ንቕሓት እቲ ኣብ ውሽጢ ዘሎ ህዝቢ ትግራይ እቲ ኩሉ በሰላን እቲ ኩሉ ሽግርን ስለ ዝረኣዮ ማዕረኽ እንደይ እዞም ኣብ ደገ ዘለዉ ግን ንጥቕሞምን ንጅብኦምን ፀላኢ ህዝቢ ትግራይ መን ምዃኑ ህዝቢ ትግራይ ፅቡቅ ገይሩ ኣላልይዎ ኣሎ ብሕልፊ እቲ ውሽጢ ዘሎ እዞም ኣብ ደገ ዘለኹም ዋጋ ዝወሃበኩም ኣይኮነን ስለምንታይ ዘይስንኻ ደንጎላ ቆርጥሞሉ እዩ እቲ ውሽጢ ዘሎ ግን ንዓና ቀንዲ ፀላእትና ብሕልፊ እዞም ኣብ ሰሜን ንነብር ህዝቢ ኤርትራ ዓፋር ኣምሓራ ከምኡውን ትግራይ ነንሕና ምብልላዕ ይኣኽለልና ድሕሪ ደጊም ከም በዓል ጻድቃን ካልኦትን ከም በዓል ስየ ብርሃ ዝኣመሰሉ ንዓና ዋጋ ኺሎምና እዮም እዚ ኩሉ ሽግር ናብዚ ደረጃ እዚ ንክንበፅሕ ኩናት ወሮ ኩናት ዝገበሩልና ንሳቶም እዮም ከም በዓል ገብሩ ኣስራት ከም በዓል ጻድቃን ዝኣመሰሉ ከም በዓል መለስ ብምባል ህዝቢ ትግራይ ማዕረኽ እንደይ እቲ ደረጃ ንቕሓቱ ድሕሪ እዚ ናይ ኣወል ዝተገብረ ዝርርብ ወይ ከዓ እቲ
ዝካየድ ዘሎ ኣብዚ ማሕበራዊ ሚድያታት ከምቲ ትሪእዎ ዘለኹም ማለት እዩ ገሊኡ ብፍላጥ ገሊኡ ብዘይፍላጥ ዝኸዶ ዘሎ ዘረባ ኮይኑ ብሕልፊ ህዝቢ ትግራይ ግን ተስፋ ጥራሕ ገይሩ ዘይኮነስ ንሕና ካብ ዕፅዋን ክባን ድሒና በቶም መራሕትና ንብሎም በቐን በዓል ጻድቃን ከምኡ ከዓ ከም በዓል ደብረጽዮን ኣምነን ንሕዶም ውጥጥ ከካይድዎ ዝጸንሑ ኩናት አንጠጢዩ ድሕሪ ምጽናሕ ሕጂ ግን ምስ ኤርትራ ሰላም ምግባር ማለት ንሕና ካብ ዕፅዋን ክባን ንድሕን ከምኡውን እቲ ኣብ ደባት ዘሎ ህዝቢ ትግራይ ተዛማዲ ሰላም ረኺቡ ከምኡውን ኣብዚ ሕጂ እዋን ብሕፅረት ነዳዲ ይሳቀ ከምኡውን እቲ እኽሊ ዘለዎ ከጥሕነሉ ዝኽእል ነዳዲ የለ ገለ የለ ብቅርበት ወይ ከዓ ኣብቲ ከባቢ ዓድታት ኣብ ኤርትራ ብምኻድ እቲ ናይ መጥሓን ይጥቀም ከም ዘሎ ከምኡውን ገለ ሓገዛቱን እቲ ኣብ ዶባት ዘሎ ኣብ ዝሓለፈ እዋን ሓንቲ መንግስቲ ኤርትራ ኩሉ ግዜ ናይ ሜድያ ኣይኮነን ናይ ሾው ኣይኮነን ናይ ራእዩለይ ስምዑለይ ወይ ከዓ ንዜና ንፕሮፓጋንዳ ሃልኪ ዝኸይድ ኣይኮነን እቲ ኣብ ዶባት ዘሎ ህዝቢ ትግራይ እውን ኣብዚ ሕጂ እዋን ናይ ጥሜት ኣንጻላሊዎ ይርከብ ነዚ መን ይድሽፍኖ ዘሎ እንድሕር ዳ ኢልና መንግስቲ ኤርትራ ክትፈልጡ ማለት እዩ እቲ ኣብ ዶባት ዘሎ ህዝቢ ትግራይ ነቲ ሓይልታት ምክልኻል ኤርትራ ኣብኡ ጠሚ ይኸይድ ሓይልታት ምክልኻል ኤርትራ ካብታ ዘላቶ ይህብዎ ከምኡውን መንግስቲ ኤርትራ እውን ብዓቕሙ ባዕላ መስኪራት እያ እታ ትግራወይቲ ንሕና ከማና ሚድያ መፂና ከምዚ ኢልና ክንዛረበሉ ግን ሓደ ገልዳማት ኣዛሪቦም ስለ ደዛረቦ ካዳ እምበር ወላ ሓደ ንሓደ ዝተፀገመ ንሓደ ዝተሸገረ ጠሜት የልካ እታ ከብዲ ናይ እግዚኣብሔር እያ ከብዲ ናይ እግዚኣብሔር እያ ፀላኢኻ ይኹን ፈታዊኻ ይኹን ጠሜ እንድሕር ዳ ኢልካ ትህቦ ስለዚ ፅባሕ ንጎ ባዕሎም ተጋሩ መፂኦም ደው ኢሎም ድዮም ኣብ ሶል ሚድያ እውን ክድውሉ ትኽእሉ ኢኹም ደው ኢሎም ድዮም ከምኡ ነቶም ኣብ ዶባት ደሎ ምስክርነቶም ክህቡኹም እዮም ባዕላ እውን ወፂያ ተዛሪባ ቅድሚ ሕጂ እውን ከምኡ እዩ ደሎ ኣብ ዝሓለፈ እዋን ብዝተፈላለየ ቦታታት ብሕልፊ እቲ ምስ ትግራይን ምስ ኤርትራን ዘዳውም ተዛማዲ ሰላም ከምኡውን ርግኣት ዘለዎ ቦታ ኮይኑ ኣብዚ ሕጂ እዋን እውን ከምኡ እዩ ዝኸይድ ደሎ ስምዕዎ እዚ ኣዝዩ ኣገዳስ መልእኽቲ እዩ ፈልጦ ለካ ክንብል ኣሃ ክንብል ምእንቲ ሕጂ እውን እቲ ኩናት ንዝሕጂ ፕሪፔር ዝገብርዎ ዘለዉ ማለት ዝዳለውሉ ዘለዉ ኩናት ንቀይሕ ባሕሪ ሓሶት እዩ ኩናት ኣብ ትግራይ ካልኣይ ክደግሙ እዮም ደልዮም ምኽንያት እዩ ኤክስኪዩዝ እዩ ማይ ኢንቱዊሽን ንዓይ ነብሰይ ይነግረና ኣሎ እቲ ኩናት ንኩናት ቀይሕ ባሕሪ ኣይኮነን ንኩናት ትግራይ እዮም ዝዳለዉ ዘለዉ ካልኣይ ኩናት ክኸፍቱ ኣብ ትግራይ መን ኣያይ ጻድቃን ክንደይልና ክንቆፅሮ ብዙሓት እዮም ኣዝዮም ብዙሓት እዮም ትኽክል በዓል ኣርከበ ዕቑባ እዮም በዓል ሳሞራ ዮኖስ እዮም ኩሎም ኮታስ ኣብዚ ሎም ክቆፅሮም ኣይኮንኩን ግን እቲ ሰሜናዊ ኣብ ልዕሊ ሰሜን ዝቃተል እንታይ ስለ ዝኾነ ሓንቲ ኣብዚኣ መወዳእታ ከብላ ዝደሊ ሰሜን እዩ ንሰሜን ዝቐትል ዘሎ እዚኣ ፎከስ ወይ ከዓ ትኩረት ግበሩላ ምክንያቱም እቶም ማእከላይ ሃገር ንሰሜን ከነመፈጠሩ ኣይፈልጥዎን እዮም ድሽታ ጌና ፈልጦ እየ ኣነ ድሽታ ጌና መፈጠረይ ኣይፈልጠንን ኣነ ትግራዊቲ ወይ ከዓ ኣነ ሰሜናዊት ግን ብሰብኣውነት ኣብቲ እዋን ሓዊ እንዳተቃፀለ ጁንታ እንዳተባሃለ ህዝቢ ትግራይ ብሰማይ ብመሬት ሓዊ እንዳፈሰሰ ድሽታ ጌና ወፂኡ ጠጠው ይበል ኩናት ትግራይ ዝበለ ድሽታ ጌና እዩ ስለዚ እቶም 84 ኣብ ኢትዮጵያ ዘለዉ ብሄር ብሄረሰባት ኣንጻር ተጋሩ ሰሪሖም ኣይፈልጡም እቲ ትግራዋይ ኣንጻር ትግራዋይ እቶም ሰሜናውያን ኣንጻር ሰሜን ሕጂ ትርእይዎም ኣለኹ ኣምሓሩ ፋኖ ረእይዎ ሕወሓት ክብል ይውዕል ኣሎ እንታይ ገደሱ ኣብይ ደኣ ሕወሓት ይብል ሕወሓት ወያነ እዚ መሕቢ ቀዳማይ ነገር ንእግሪ መገድኹም ዝኾነ ይኹን ሕወሓት ወያነ ዝብል እዚ መሕቢ እዩ ቅርፊቱ መሕቢ መሸፈኒ ጎዳጉዲ እዩ እቲ ውሽጡ ግን ጽልኢት ኣብ ህዝቢ ትግራይ ዘለዎም እዮም
حوحات ويانا عدوى خالو حوحات ويانا عدوى إزين سلستين نحبئي ودا ودي إيه مخنياتو نمنتاي حزب تقرأي تلكمو لا حزب تقرأي أورك حزبين كلهم يقولوا ورك حزبي حزب تقرأي نحنا قو نويانا حوحاتنا أتوش أجن رينا يو أبدي شديد عمل هس أون تقرأي إيدومن أجرامن كقرصوهم كله ويانا حوحاتي لهم يو تقرأي لهم يو كتيرهم إذا كل دفع السر هو الحوحات ويانا أيكونن نوع أمي يكونن كتيلو نحزب تقرأي ما تفي أمه سلازي إذا أحنتي كتفلت حواتي زدلي إذا حوحات ويانا عدوى حجها سالسيتك عمز يالا أدامو زبال إذا زي تفلت سبات كيتهلو كدمي 4-6 عمد أبرخا ددبي شراء عدوى أصم عدقرات لو مدى يحشكم كم درفي يدرفو ونرو لو مدى يحشكم انتاي كحشنا لو من بر قددنا لو من بر بأسنا زبل أنا قانا قول عخلقه أفتقال سلز بتقرأي كاتاتولي يسمعوك أنا لو مخا انتاي لو شراء عدوى أخصم عدقرات كوري أيدولين انتاي لو أدامو نحنا تقاري كنا نزولو تفكيرو منا ومن يخم نسخم ده تقرينيا تزاربتي اوكي كمزي كسمعوا صنحكمي اتي درجه نقحات كاب غزي ناب غزي صبق لوط يري يالو طرح زي كونس بتعامي اقداسي بحلفتهم محبراوي ميديا ننطف نحنا ايرتراويان كاب بلكا لقعكا وصيخم ابتي سرحكم طرح دتدهو صبق نيرو ابتي سرحكم طرح دتدهو صبق نيرو ابزي زغبر دلو حد غزي بتعامي مالت تهزبون كسعبهم يبلون سمسبت انداطقس كام زلاف مورات قال مالتيو اتزفرد ويكاتي زخونه نغرات زحاتت ات اوشت هاجر زلو منغست ايرترا دامبر ابزي ولا حدا مسل يبلكان حدا مصيون حدا خمز دو قال خبلو مالتي كابو وصيهم نحزبهم ايتربشوا نحدا اننا اسكا بحسدنا خمخا بقني تلعتيتكم نحاده تناسو نسخاتكم لعل خوينكم كتراي تفتنكم زبال ነገር የለ ፕሊዝ ተህዝቡን ንገንባዓል ዚያቶም ሽማል ዒሎም ሃገራውያን ክዝልፉን ክዛረቡን ክዋራዘይን ዝውዕሉ ከምዛ ነፍሶም ካ ልዕሊ ሰብ ገይሮም ዝርእይዋ ዝፍትኑ ኩሉ ሰብ ኤርትራዊ ዋጋ ከፊልዩ ንኤርትራ ማለት እዩ ስለዚ ኣብ ካብ ከምዲታት ኣነ ወፂኻ ትሕቲልካ ነቲ ህዝቢ ተገልገልካ ጽቡቕ ኣይገልገልካን ካ ተጸጋዕ እዚ ዝግበር ደሎ መፍቶ በዓል ሰልጠነ መፍቶ توم عندرت خوينكم هقدر تبعي سمنا نحدهم هاجراويان دو قال خطبها القربتي كمان يحفروكم زي اطرح اقبلكم زغل كبرات تخاتات سول ميديا امترشا زينا دبلوماسي فصام غدايات امباسي ارترا اب حورات منغسات امريكا تو برهانه قبر هيوت مس امباسادر صومال اب حورات منغسات امريكا تراخيبو اب كلتاوي زمدنا صومالن ارتران تزاراريبن بتوساخ خلتيوم سبسلطانات ا واشنطن دي سي زكار زولو صعرتات كحيلن كواهدن بحباراوي بهاجي خلتين هاجرات امفتار زياده وحسن رجون قرن افريقيا بناي متحبار شركنت مخري لاونت مريتن حدنتن نمدفع تسامامعهم منشي حبريتا نافا بريس كاب امباسي ايرترا واشنطن دي سي بتعمي ازي دس زبلي خدفالو زلوي توم امباستات ويك امباسادرات ابدغ زلهم كم زعينت دبلوماسي بتعمي ازي اقداس سلازخونه دس زبليمو املاح عدمت عناني هابكم نخلاتكم تخاتاتل سول ميديا لايك كوم شير اي تحمقوا ندابولكم مالتيو سلام نهاجرنا سلام نزوبانا سلام نملئت عالم يغني الله ولا كتو ابو بوردر السرا زلو منم زوصح ነገር የለም እስከ ሰላም ይዘሎ ነግረካ አቦርደር ኤርትራ ዘሎ ካብ ዓድግራስ ብሉ ዛላምበሳ እስከ ዓባድ መሸራሮ ምንሐየር ዝወጽሕ ነገር የለም ብናይ ኤርትራ ምክንያቱ ዋላ ኳቶም ማሰባት ሰላም ህዝብ ትግራይ ሰላም ኤርትራ ክውን ዘይደልዩ ብዙሕ ፕሮፓጋንዳ ይሰርሑሉ ጸኒሖም ብዙውን ይሰርሑሉ እንተሃለው ግን ኣብ ወገን ኤርትራ ኣብ ህዝብ ትግራይ ዘጽሕ ጸገም የለን ሕዚ ዝወጽሕ ነገር የለን ተኸባቢሮም እዮም ዝነብሩ ዘለው ሕዚ እውን ደልዮም እዩ برز منقص زي كفتحلنا يو
خوصلنا إلنا تساين قبرنا إحنا ركا مسارات جن حزون أفتي سلمتي علامة دو زبحة فشا زوادبو كان إرتراستنا أنت النود أيا تزيد ولا اللي زنارة كاتو وتقدر نتعلقون زي بتقول نازلوا انتهى لحدش نقدر سمع هيا بك إلترا نإلترا سراويس بتحزل لغنا تعال منهم سلامي استبردر ذل هزبنا مغناتو تنزلوا ببز زلوا الحزي كعيقا علي تناحشكا اسكع قرصرناي عدو على الرأس زي تكزي مرب زي اسكعباد من شلارو زي ملو سنعفه دنبا قدامو قراس قرلاس بحر زي يزولت محاور سونا نحنا موزحت وحزنها سلام يزنبر دلو سلام زي بحال نقر يلن ديومكو عداقو منامنام حزي اب شرارو يمنا شكوت تخل نرك أبان عدها قراء عدو على يمشكوتو قل سلام يزول هذي سلام يزول هذي منم عينت نجر أبانا تصوم يلا هذي نعمت يتبع وجن تفعل على نابت قراء أنفت كخفت توهيل الحساب زغن يكون نجر أرنت يلا بوجن تقراء يقول بيسرع تقصنا يجي خمس أنا يلو منم زسقو نجر يلن معناته نداوم نحن هزب تقراء يزول زلوا ساعة هذي بقى سلام يزرلي هزبي التراون سلام يزرلو ذا حلفك أو من أمدب تدم زك أو ناقن سلامين عندلي من الوقت لو ما أنت زارب زنورسو عاي أمل جري ما بينا ما بينا قدمو بينا حل مدافنا ما بينا نبلي أبي عملي سهد أي ربا إنك السيمدا ما بينا